ٻڌون ٿا ته هيء رات آ مستقل. ٻڌون ٿا ته هيء رات آ مستقل، چون ٿا ته هن رات جو صبح ناهي. چون ٿا ته اڄ واري اونداهه بي انت آهي، چون ٿا ته اڄ وقت بيهي رهيو آ. چون ٿا ته تاريخ جا پير ڪپجي پيا آهن. ٻڌون ٿا ته اڳتي وڌي ڪين سگهندي. چون ٿا سرء باغ ۾ آئي آجا، اها ڪين ويندي. وري گل نه ٽڙندا ۽ ساوڪ نه ٿيندي. ڪروڙين شهيدن جو رت به گلن جي ٽڙڻ جو سبب ڪين ٿيندو. ڀلي ڪيئي منصور ڦاهيء چڙهن پر انالحق جو نعرو ڪٿي ڪين ٻڌبو. چون ٿا ته هيء رات آ مستقل. ٻڌون ٿا سرء باغ ۾ آئي آجا اها ڪين ويندي. اهو ڪوڙ آهي اهو ڪوڙ آهي. ڪڏهن وقت هڪ جاء بيٺو نه آهي. ۽ تاريخ پٺتي نه موٽي سگهي آ. ڀلي رات ڪيڏي به تاريڪ آهي. مگر صبح ان جي مقدر ۾ آهي. سرء ڪيڏي سفاڪ ٿئي پر تڏهن به نوان گونچ گل نيٺ ٽڙندا ۽ مکڙيون به ٽڙنديون. نه ڪو وقت جي پير ۾ لوڙ پئجي سگهيو آ، نه تاريخ جا پير روڪي سگهيو ڪو. شهيدن جي رت مان سحر نيٺ ڦٽندي، شهيدن جي رت مان سحر نيٺ ڦٽندي.